جناب کے سامنے مصور غم بیر المصائب سید احمد عباس ربانی او خطاب فرمائے سن، انہاں دے بعد فیضان حیدر نوتک، انہاں دے بعد اقبان جھگیر ربانی پڑسی جی میں بانیاں ترتیب دیتی ہے، انہاں دے بعد سمر عباس نمرہ او خطاب فرمائے سن، انہاں دے بعد قاری القصید بیر المصائب ملک ممتاز حسین جویا او خطاب فرمائے سن، مل کے نعرہ صلوات اللہم صلی اللہ مرے ہوں تماسے دعا برائے دا. بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم، قل هو الله احد، الله الصمد، لم یلد ولم یولد، قل له کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم، قل هو الله احد، الله الصمد، لم یلد ولم یولد، قل له کفوا احد. وصلی علی محمد و آل محمد. سب تو پہلے دعا کریں نا تھوڑا اس عظیم دربار ترویا بارہواں بادشاہ منظور و مقبول فرماوے. میں دعا تھوڑے واسطے منگدا کھڑا جنہاں دے منہ زبان ہے او آمین کھائے، تے جنہاں کو دعا چنگی نہ لگے اللہ باویں تلا منہ کروائے. جتھوں جتھوں ٹر کے آئے ہو بارہواں بادشاہ تھوڑا ایک ایک قدم عبادت شمار کرے. جو بے رزقین بارہواں بادشاہ اپنے بار گاہ دے وچوں حلال درز کے وسیع عطا فرماوے. جو بے اولادن مولا اولاد نرینہ عطا فرماوے. جو بیمارن مولا صحت کاملہ اجلہ عطا فرماوے. بانیان دے مال و رزق مولا برکت فرماوے. انہاں دے مرحومین دے مولا درجات بلند کرے. صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں. ڈھیر سارے بیٹھے ہو، صلوات پڑھن نال گناہ معاف تھینے، اونچی آواز نال پڑھو. روزہ رکھی بیٹھے ہوئے صلوات تو آندی نہیں. میں ڈرن والے ذاکر دا پوتر نہ، صلوات چھک کے پڑھو. تنا سر یہ تھی پاس تھی کہ ذاکر منینے ہیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. جڑا بندہ علی بادشاہ دا کھاندا ہے دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری پڑھو. صلوات بارہویں دی ذات تے بلند آواز نال. اعوذ باللہ السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلال الصلوات الحمد لله رب العالمين، الصلاه والسلام على ملكه خطبہ اتنا کافی. میرے بعد میرے بھائی بھی آئے بیٹھے ہیں، تو چاچا جی انہیں تشریف رکھ دیں. ہک وین کرنا چاہنا، چار سال دا سن حسین دی دھی دا رونا لوگ دا محرم دی رات بابے دے سینے تے ستی رہیے، ڈاویں دا ڈی چڑھائے تے پیو دا سینہ گلے دی رہیے. اللہ گواہ شام دے زندان تائیں پیو غریب دا سینہ نسم اللہ درجات بلند من. میرے استاد محترم بابا صابر حسین شاہ بہل علی او ایک وین کرن دے راندے ہیں، جو غریب دی دھی شام دے زندان وچ مٹی تے ستی پئیے، رو رو کے آدھی پئیے، نا توں لب دے نا اکبر لب دے آدھی میں کل سے آ یتیم مٹیاں تے کی
تیم سملینی بابا جی بسم اللہ میں نو کرا دیاں دے پردے ہونی رو رو کیا دی پیے نا تو لبدائے لاکھ بار لبدائے آدھیے میں کل سے آ یتیم مٹیاں تے کیویں سملینی بابا اللہ گواہی ہو جی ابین کیتا ہے جو شام دی نگری آل گئی ہے بی بی را را کے آدھیے تیرے قاتلہ دیا دیا او نرم بستران تے ستیاں پیانی آدھیے آدھے آدھیے میں کو مٹیاں تے نیندر نہیں آدھی میں دا چھپ کر کے کو سمجھنا اللہ بابا رونا لے لوگو اللہ گواہ ہے اے او غریب دی دیئے اے جیدی زندگی تھوڑی آئی تے دکھ ڈھیر آئے تے او دلاند وین کی تلس یزید کمینے کالی دی ریت آگئی ہے اے آدھن تاگے حسین مرایا ہے تیسا کواک ہے جو کوئی باغی مارا ہے اے آدھن جیری بچی مین کرن دی ہے ای بچی دے مین ساکو لیندر نہیں کرن لین لے تیکو اپنا ملک پسند تھی وے اصلا تیرے علاقے چھٹو رے میں نے آئے اے کتا حرامی آدھے تو سنمجھو کلی بچی دوینی دی مال نہ سنسی اللہ گواہ حرامی سپائی بھیجائے جڑا میرے امام دے کول آیا ہے زاکری عدب دیکھ لفظ آدھا روانا لے لوگو ایک میرے امام دنا تھا آندھا آئی جان کے چایا نہیں میرے امام باکر کو سمجھ بیٹھے یہ حرامی آکے میرے امام دیکھری کڑیاں ہلائیں زنجیر ہلائیں میرے امام اقبال یہ اندھے پاسے دیکھ کیا دے ہو کمینہ میرا نانا بھی آدھا میں کو قیدی کر کے سڑیاں میرا صغیر جگہ یہی میرا نفیس بچڑائے اللہ گواہ رومان علی لوگو میرے امام ادھے کی میں آئے ادھے تے کو دربار یزید یاد کیتا ہے میرے امام باکر کو ادھے اٹھی دربار ونڈائے تیرا میرا پنجمہ امام ادھے بابا ہون کوئی پیشی دا ٹائم ہے سید آدھے پیشی دین کو انہاں دیا ہوں گے جنہاں دے کوئی وارث ہوئے سادھی کہیں ٹائمی پیشی ہو سنگ دیئے رومان علی لوگو پیو پتر دربار ہیں ایک امینہ آدھے سجاد جیڑی بچی رون دیئے تیری کون ہے تیرے مرے رات رومان علی امام آدھے میری بھین ہے اے آدھے کیوں رون دیئے میرے امام آدھے کمینہ تے کو شرم نہیں آن دی جیڑا حسین جیاں بابا کس گئے روے نہیں جیندہ اسگر جیاں بھیرا ترائے پھلا تیر نال مارائی جیندہ اکبر ٹور گئے جیندہ چاچا غازی ٹور گئے اے دے سجاد میں کو ریت بہوں پسند ہے درجات بلاندہ میں میرے استاد دے پڑھ دے رہاں دین جیندہ کمینے آکھنے میں کو ریت پسند ہے بابی انہیں پڑھ دے رہاں دین امام آدھے تے کو ریت پسند ہے میں کو بھین پیاری کوئی نہیں اے دے سجاد تیری بہن کو وکری قید دا حکم ہے وکرے زندان اس بہن کو ون بلہا روندو یا تیرا میرا امام والا ہے پھپی پوچھے کن گیا میں اما کتے دے دربار کیوں معصومہ دی وکری قید لکھا آیا روانا لے لوگو سجاد بہن دے کول آیا ہے حکل مار کیا دے معصومہ تے کو جادہ ہمیں بابے کو نرونی کر بی بی آدھی سجاد تے کیا ظالم تے رکان تے ظلم کیتا ہے سید آدھے میں کو پائے مار ہے نا تے کو جو آدھا رہیاں بابے کو نرنی کہا رہا ہوں وکری قید دا حکم ہے بی بی آدھی سجاد وقت میں کو چاہ میں کو وکری قید رکھا ہوں دی کیا ہے سید آدھے انہ کو نمیل سیں جنہ نال کئی مہینے تو سفر کریں دی ودی بی بی آدھی مطا میں کو مل دے دیر تھی ونیے کمینے تے رکان تے ظلم کریں میرے امام بین گچائے اونا مستوران دے سامنے آ کھڑائے جنہاں دے بھر کے کوئی نہیں حکل مار کیا دے سکینہ جیا کی معصومہ او پھپیاں بیٹھیاں نہیں او ماما بیٹھیاں نہیں نہ کو مل گھل اللہ گواہ سجاد امام دی کانڈے معصومہ دا موہے حکل
مار گیا دیا میڈیاں پپیاں میڈیاں ماسیاں میڈیاں چاچیاں کچھ مہینے تداری میں تو آدھے نال سفاری چرائیاں میں یتیم دی طرفوں کہیں کو کوئی تکلیف تھی یتیم سے میرے کے معاف کرائے آدھے میں بابے دا پیوے دیا میں کو بابا گھلانا آیا اللہ گواہ سجاد امام بھین کو چاہ کے ٹرائے اسگر دی ماں تلیاں ٹیکے اٹھئے کربلا دے باز موکر کیا دیا اکبر دا بابا میرا رشتہ مک گئے پودر کربلا سمجھئے دی ٹری میں دیئے اللہ گواہ پہلی کوٹھی آئیے بھیڑ چپ لگی آئیے دوجی کوٹھی آئیے مسومہ چپ لگی آئیے تریجی کوٹھی آئیے بھرا کو گھٹان لگ گئی ہے اکل مار کیا دیا سجاد تبو گرمی ہے امام آدھے جا چار کوٹھیاں بھئی آران دیا چوتھی کوٹھی آئیے چپ کی تھی آئیے پنمی آئیے چپ کی تھی آئیے چھوی کوٹھی آئیے بھرا دی ڈاڑی چم گیا دیا میں کو تو نئے رسدا سیدہ دے سبر کار جاہی کو کوٹھی بھئیے اللہ گواہ میرا امام ستمی کوٹھی جبین کو گھلا ہے رومڑا لے لگا ہی کبا کڑھے دے بھئی چپے دیے بھئی کڑھے دے بھئی چپے دیے میرا امام بھیڑ دے دوئے بھئی کتنا لب کے جدا کی تیاں لے اندھار ہے بھرا نظر نہیں آدھا رو رو کے آتوا دی مرے دیو جی میں پکھی پھر دے بھیج پھنجرے دے نہیں ترٹ دیتا رکھ پک دی ودی نال دیوار شاہ بار